هن ڌرتيء جو هن ڌرتيء جو ڪو گنهگار نه بخشيو ويندو، ڪو به غاصب، ڪو به غدار نه بخشيو ويندو. روپ رهبر جو وٺي سگهندو نه ڪوئي رهزن، هاڻ بيدار ٿيو آ ڀلارن جو وطن. احترام لائق ڀينرون، سنڌ جا قومپرست اڳواڻو، صحافي دوستو، ڀائرو، جيئي سنڌو ديش، جيئي سائين جي ايم سيد. سنڌ اڄ ڄڻ ته هڪ ڀيرو وري ريفرنڊم ڏئي ڇڏيو آهي ته اسان کي پنهنجي قومي وجود جي سوال تي، پنهنجي وحدت جي سوال تي نه رڳو ڪو عملي قدم پر اها ڳالهه به قبول ناهي ته ڪير ان کي ورهائڻ جي ڳالهه ڪري، ڪير نوان صوبا ٺاهڻ جي ڳالهه ڪري يا ڪير سنڌ جي ڪنهن به ماڳ کي وفاق جي قبضي ۽ ڪنٽرول ۾ ڏيڻ جي ڪوشش ڪري. سنڌ اڄ ٻڌائي ڇڏيو آهي ته اها ڳالهه ان جي لاء قابل قبول ناهي. آئون تمام گهٽ ڪنهن تقرير ۾ ٻئي ڪنهن ساٿي جي تقرير جو حوالو ڏيندو هجان پر آئون چوان ٿو، آئون چاهيان ٿو ته هڪ ٻه ڳالهيون چٽيون ڪري ڇڏيون. هڪڙي ڳالهه اها ته اسان جو وطن به سنڌ آهي، اسان جو ديس به سنڌ آهي، اسان جو ملڪ به سنڌ آهي، اسان انهي ملڪ جي سلامتي ٿا چاهيون. ۽ آئون اهو به چٽو ڪري ڇڏيان ته پاڪستان سنڌين ٺاهيو هو، پنجاب ته يوننيسٽ پارٽي جي اڳواڻي ۾ ويٺو هو، اهو ته انگريزن سان گڏ ويٺو هو، ان ته جناح ۽ مسلم ليگ کي به نه ٿي سٺو. پاڪستان ٺاهڻ جو گهڻو شوق سنڌين ۽ بنگالين کي هو، پر جيڪو ملڪ ۽ جن شرطن تي سنڌين اهو ملڪ ٺاهيو، انهن شرطان پنجابي ڦري ويا، هن ملڪ تي قابض ٿي ويا. اڄ پاڪستان پنجابي بالادستي هيٺ آهي ۽ جيڪو ملڪ منهنجي وطن، منهنجي ديس، منهنجي ملڪ کي ٽوڙڻ جي ڳالهه ٿو ڪري، اسين اهو ملڪ نه بچائينداسين، اهو ڀلي ٽٽڻ گهرجي. ۽ رڳو ۽ رڳو نسل پرست ٽولا اهي ملوث ناهن ان ڳالهه ۾، ٺيڪ آهي لساني دهشتگرد ٽولا ورهاڱي جي ڳالهه ٿا ڪن پر ورهاڱي جي جيڪا چوپڙي آهي اها انهن جي وات ۾ هن ملڪ جي اسٽيبلشمينٽ بااختيار ادارا ٿا وجهن. رڳو محسن نقوي نٿو چئي، رڳو محسن نقوي نٿو چئي ته نئين صوبي بنائي، رڳو خواجه عاصم نٿو چئي ته ڪراچي ۽ گوادر کي وفاق جي ڪنٽرول ۾ ڏجي، رڳو پنجابي سياستدان نٿا چون پر پنجاب جا عسڪري ادارا ۽ فوجي ترجمان به چئي ٿو ته اڳ ۾ 7 ڪروڙ آبادي هئي ته به چار صوبا، 25 ڪروڙ آبادي آهي ته به چار صوبا، صوبن جو ڪجهه ڪرڻو پوندو. اسين چئون ٿا ته رڳو صوبن جو نه، 7 ڪروڙ آبادي هڪڙو ملڪ هو، 25 ڪروڙ آبادي آهي هڪڙو ملڪ آهي، اهو نه هلي سگهندو، اچو آبادي وڌي وئي آهي ملڪ کي ورهايون، قومن کي آزاد ڪري ڇڏيون. ۽ قومون پنهنجي وطن ۾ ترقي ڪنديون آهن، قومون آزاد دنيا ۾ خوشحال ٿي سگهنديون آهن، اسان جي درياء تي قبضو، اسان جي ساحل سمندر تي قبضو، اسان جي پيداواري وسيلن تي قبضو، اسان جي گئس تي قبضو. اسان جي تيل تي قبضو، اسان جي معدنيات تي قبضو، اسان 3500 ارب ساليانو روينيو ٿا ڏيون، اسان جي انهي پئسي تي قبضو، اسان جي سياسي اقتدار اعليٰ تي قبضو، اهو سڀ پنجاب ڪيو آهي. اچو ته پنجاب کان اهو قبضو ڦريون، اسان جي وطن کي پنجاب ٽوڙڻ ٿو چاهي ۽ انهيء جيئن برطانوي سامراج هندستان ٽوڙيو هو، ايئن پنجاب سامراج اسان جو وطن ٽوڙڻ ٿو چاهي. اچو ته انهي سامراج کي ٽوڙيون، انهي کي شڪست ڏيون، پنهنجو وطن بچايون. اسان کي ڪنهن به ترقي جي نالي ۾ وفاق جون رٿائون قبول ناهن. دنيا ۾ ڪهڙي سامراج سامونڊي ڪنارن کي ترقي وٺرائي آهي؟ جيڪڏهن ڪيچي بندر ۾ نئون بندر ٺاهڻ جي ڳالهه ٿي ٿئي ته انهي بندرگاهه تي قبضو به پنجاب جو هوندو. اسان کي اها رٿا به قبول ناهي. اسان کي سنڌو درياء تي ڪو ڊيم قبول ناهي، ڪو نئون بئراج قبول ناهي، ڪو نئون ڪئنال قبول ناهي. اسان چئون ٿا اهي سڀ رٿائون باطل آهن، رد آهن، سنڌ دشمن آهن، ان جي ڪري قابل قبول ناهن. ساڳئي وقت اسان سنڌ جي وحدت جي حوالي سان چئون ٿا ته سنڌ هڪ آهي، هڪ رهندي ۽ انهي سنڌ کي ڪير به جيڪو آهي سو نٿو ٽوڙي سگهي. جيڪڏهن ان قسم جي ڪوشش ٿي ته ياد رکو ته هيء قوم جيڪا آهي سا ائين نئين تاريخ رقم ڪندي جو اوهان جا ست نسل ياد رکندا ۽ دنيا نين تبديلين جو مرڪز ٿي پوندي. تنهن جي ڪري هن وطن، هن قوم ۽ اسان جي تاريخي تشخص سان ڪا به هٿ چراند نه ٿيڻ گهرجي. اسان جي تاريخي قومي تشخص، اسان جي تاريخي وطن ۽ ملڪ، سنڌ ملڪ ۽ اسان جي قومي وجود ۽ ان جي وحدت ۽ ان جي سڃاڻپ سان ڪا به هٿ چراند ٿيندي ته سنڌي اهو قبول نه ڪندا. ڪنهن به نالي ۾، ڪنهن به نظريي ۾، ڪنهن به مذهب ۾، ڪنهن به قسم جي ڪنهن به نعري ۾ سنڌين کي اهو قبول ناهي. اسان پنهنجو وطن، پنهنجي قومي تشخص، پنهنجا وسيلا ۽ پنهنجي قومي سڃاڻپ دنيا ۾ برقرار رکڻ ٿا چاهيون ۽ يقينن تاريخ ۾ به اڳ ۾ ڪامياب ٿيا آهيون، هاڻي به ائين ڪامياب ٿينداسين. مهرباني. جي سنڌ.